شلونكم؟ شو اخباركم؟ طبعا من زمان عنكم، واليوم راح اسوي لي تحدي مع بنت خالتي. طبعا الاسم مجهول، وطبعا انا اكبر منها يعني اكيد. فاليوم راح نلعب MM2. طبعا اللي يقول سكناتكم كيف صارت كذا، طبعا هذا MM2 تقليدي، ما هو بالاصلي، وانا احب اكثر من الاصلي، بس عشان كذا نلعب server خاص. طبعا اليوم راح اصور لكم، sorry مرة على السحبه، صدق اني سحبت سحبه مرة قويه، بس ان شاء الله بعد الاجازه، بعد ال weekend اللي اول شهرين، ان شاء الله راح ارجع لكم اقوى رجعه، وان شاء الله اكثر تسوي الفيديوهات راح تكون معها. وما راح نلعب MM2 بس يعني كذا راح نلعب، ومنها راح اسوي تجمع انا وانتم، وهي كذا، يعني عندي لكم جدول كذا فرابس. بس الحين راح ابدا، بسم الله الرحمن الرحيم. بسم الله. انا اللي جيت اركز يعني. تحبون نفوز عليها؟ تحبون؟ لا، خلينا نفوز خلاص. بدأت الحلو. يلا، عشان مرة ثانية ما اسوي نفسي اني wow، اني انا قوية تتحداني، لا ايش، عشان كذا اتقدم مرة ثانية. بس يلا عادي، عوافي عوافي عوافي، لكنها لعبة يعني، اشتغل نزعل وكذا. في ناس الله يسرعون عليهم، يعني من جماعتنا يزعلون، تخيلوا خسروا game واحد يزعلون يطلعون كلها. okay، بعد شوي بتطلع وبنقفل التصوير بعد شوي، لان عندها اختبار، انا ذاكرت قبلها خلصت الحمد لله. يعني انا كنت مخططة اني اسوي فيديوهات وسويت فيديوهات كذا. جدي انا sorry، اسفة. ça va ça va. وبس، هذا كان مقطع اليوم، مقطع خفيف لطيف وبس. والله bye، المرة راح نسوي part 2 وراح نكمل وقت أطول. بس والله بقول لكم وش راح أسوي. وش راح أسوي؟ طبعا سويت لي جدول مرة طويل عندكم. شو أول شيء بعد هذا الفيديو راح أسوي part 2. بعد ما خلص ال part كلهم، part هذا ال part أول part و part 2 راح أسوي نفس المقطع ونفس يعني الجزئية، كل شيء كذا، عرفتوا؟ وبعد المقطع ما بعد ما اخلص مثل هذه من هذه السلسلة راح اسوي لنا تجمع، او اذا كنتوا تبغون نسوي تجمع قبل ما نسوي فيديو ال part 2 مثلا، تبغونه يوم، عندكم يوم محدد، مثلا يوم الاحد او بكره، ما ادري، بكره يمكن احتمال ايه يمكن لا، يمكن اسوي، تمام؟ او عندكم الجمعة، عندكم يعني الايام دي، شوفوا، يا خميس يا الجمعة يا السبت يا الاحد يا الاثنين يا السبت، يعني الايام كذا ما ندري. فبس والله انتظروا، وراح اللي عندهم منتدى okay، واللي ما عندهم منتدى راح اسوي فيديو شورت بس. فعلوا جرس التنبيهات عشان يجيكم تقدرون تدخلون عليه. طبعا هنا راح احط اسم حسابي وشكلي وكيف، وانتم تضيفوني. وبعد ينفع اذا كنتوا تبغون تلعبون، يعني سوي لي، انا سويت لي group، ما group يعني ما له دعوه، بس خلاص سوي skip، بس عانوني حاطه هنا اسم حسابي وضيفوني وانا راح اقبل ان شاء الله. طبعا الحين راح اطلع، دقيقة دقيقه، شوفوا راح اطلع، راح ال friends، في اكثر من ملايير الاف واحد او واحدة، ما ادري شو والله، بس والله بشيلهم كلهم كلهم، واللي كان موجود بيضيفني معليش ارجع ضيفني مرة ثانية عشان، او ارجع ضيفيني مرة ثانية عشان نلعب مع بعض. بس في بعضهم مو يعني داخل مع بعض يبون يضيفوني كذا نفسياتهم، عرفتوا؟ اللي طالع حسابي يقول انتم ضفتيني مدري ايش، ارجعوا ضيفوني، واذا ما زبط ارسلوا لي اسم حساباتكم يعني، عرفتوا؟ فمرة sorry اللي سويتهم skip، بس والله bye. وفي نهاية هذا الفيديو لا تنسون ال like وال share و subscribe وبس.